بسم الله الرحمن الرحيم. صحيح مسلم. حدثنا إسحاق بن إبراهيم العنزلي أخبرنا عبد الوهاب عن خالد الحذاء عن أبي قلابة عن مالك بن الحويرث قال أتيت النبي صلى الله عليه وسلم أنا وصاحب لي، فلما أردنا الإقفال من عنده قال لنا إذا حضرت الصلاة فأذنا ثم أقيما ولي أمكما أكبركما. حديث دران دبري في كوال أبا، حديث دران دبري كيستي ونحن شبابة متقاربون، حالا نتدردرن ولت دياتو تانين دردرن ولت دياتو حالة تانين رسولت أينه أمة أمرين ولت دياتو نم هدون أينه جوسات. كان كيستي أمو أنا وصاحب اللي أنا صاحبنا تأتو رسولت أين إجا. كيف الجمع جنان يرو لما رفون نملا ترى تك جمعاتا دردرا هدو ولين رفون إساني ملا ترى لما يستورا يقاو ترى درا نما قرتي صاحب إساقفة ولين رفون نملا وقيل غير ذلك. باب ما جاء في القنوت والدعاء للمعين وعليه في الصلاة. باب ما جاء باب وان رفيت في القنوت ربك أتشو كيست صلاة كيستي ربك أتشو والدعاء للمعين إسا مكان وما يوكاو بكما تئف ربك أتشو كيستي باب هدي سليوان رفيت وعليه أما اللي اسمرتي ربك أتشو أكني هلاكم إسا معين إسا بكما تئف في الصلاة كيستي. حدثني أبو الطاهر وحرملة بن يحيى قال أخبرنا ابن وهب أخبرني يونس بن يزيد عن ابن شهاب قال أخبرني أو صلاة جماعة امتدار الصلاة باب استحباب القنوت في جميع الصلاة إذا نزلت بالمسلمين نازلة. yeroo muslimtootatti buute buutuun jechuu nazalat bilmuslimiina naazila buutuun yeroo balaa yeroo muslimtoota buute jechuu nazalat yeroo buute balaan muslimtootatti naazilatun jechuun sun balaa itti baan yeroo balaan buute jechuu muslimtootatti. حدثني أبو الطاهر وحرملة بن يحيى قال أخبرنا ابن وهب أخبرني يونس بن يزيد عن ابن شهاب قال أخبرني سعيد بن المسيب وأبو سلمة بن عبد الرحمن بن عوف أنهما سمع أبا هريرة يقول قال رسول الله صلى الله عليه وسلم يقول حين يفرغ من صلاة الفجر من القراءة ويكبر رسول ربي يرى صلاة بريت الراوة قراءتي ساتر يرى الله أكبر جو ويرفع رأسه متى إسا يرى قرتي الفور سمع الله لمن حمده يروجو ربنا ولك الحمد يروجو ثم يقول إيغانا أتشبوتا نجا وهو قائم على الأبتاتين إيغا جلبك أبتي جلبرا أول يجو حين يفرغ من صلاة الفجر والصبح من صلاة الفجر والصبح والجار والمجرور في قوله من القراءة فيها بدل من الجار والمجرور قبله. كان رسول الله يقول كجرته حين يفرغ من صلاة الفجر حين يفرغ يرى راوة من صلاة الفجر صلاة فجر ترى من القراءة قراءة ترى يرى راوة يجو يرى قراتي فتو يجو رماله يرى صلاة الرابع يجو رامتي قراتي فتو ويكبر يرى الله أكبر ويرفع رأسه متى يرى الفول سمع الله لمن حمده يرى جو ربنا ولك الحمد يروج الأجبودة ثم يقول نجر وهو قائم على الأبتاتين اللهم أنجل وليد منا الوليد وليد الموليد يا ربنا قاباس وسلامة منا هشام وعياش بن ربيعة جرتنا ما قال إيه ربي كرتف يجو صلاة كيست والمستضعفين أمس للافو مكة جران كأكدو برتوتا في جولتا كبيسان كيسا هجرا بهودة دبن ككراء التين بيان هم بين اللهم يا الله اشتد جبيسي وطأتك الجنوت على مضر قوس مدري ترت على كفار قريش أولاد مضر اسم قبيلة يعني خذهم أخذا شديدا. Warra san halaake. Wajacalahaa ijjannoo teessan godhi calayhim isaan san irratti kasinii Yuusufa akka bara beelaa ta Yuusuf godhi, akka bara abaarii ta Yuusuf, akka ummata Yuusuf abaar itti buuste san itti buusi, abaar akkasii jechuudha. اللهم يا الله العن لحيان ورعلا وذكوان وعسيا قوستنا هندا رحمتك يترى فقيس. عصت الله ورسوله ربي برسوله دد تنافي ججو. ثم إيقنا بلغنا نقي أبا هريران أنه رسولي ترك نلكسيت نقي ذلك كالأتوسا لما أنزل يروب في كيستي ليس لك سيفنتان يا محمد ومن الأمر أمر أمتك ياتر شيء وهنتك دبمسيسو في ملكيسو في كسارسو هندديسو أو يتوب عليهم يوكا رب أو يتوب عليهم. والمعنى فالله عز وجل فلله عز وجل فالله عز وجل مالك أمرهم ربي تون أرفت أمر إسانيت في الرسالة لك إما أن يهلكهم أو يمزقهم أو يتوب عليهم. يوكا إسان هلاك إسان جرير أمسيسا أو يتوب عليهم يوكا إسان التوبة ديبئة إن أسلموا يو إسان إسلاموان أو يعذبهم يوكا إسان سنك تاتا إن أصروا على الكفر كفر مرة يوترا. وليس لك من أمرهم شيء وإنما أنت نذير. أتدنين أدلقانت milkeeysuu fi kasaarsuu dhabamsiisuu fi argamsiisuu hin qabdu, ati dalagaante dacwaa itti godhuu qofa. Achi booda ofirraa dhiiseeyya. Maal irratti nama qajeelcha dhiisuun isaa kun maal kenna jennaan waa hedduu asirraa baqayfatanii kadhatuun isaa maal kenna? Nama miidhe tokko rabbi irra kadhatuun ni danda'ama jechuudha kenna. Garuu rabbiin gartee dhaabi isaan jechuun kun yoo hin ta'u jechuudha kenna. Maal jedha ummanni bikka kanatti kaafira zaata isaatiin abaaruun ni jira moo hin jiruu keessatti wal dhaban. Garuu irra hedduun isaanii waliigalaan abaaruutu jira malee jumlatti yookaan dimshaashatti tokko tokkoon abaaruun hin jiru jedhan. Daliilli isaanii kana ألا لعنة الله على الظالمين أكا جتشوفا ولك بني أبارو أكسما وروتا قرتي فكينياف شارب الكمري لعنة الله على شارب فكينياف على شارب الكمري وصو نمتكم مكان أواني دبتو انتين جتشو أكسما قرتي حتو وان كان فكاتو وان دليل اللي اتروفه أبارو إساتين osoo maqaa hin dhawin jumlumatti akkasitti gartee abaarutu karaa godhamee jedhan. Tayyib warroota ammoo dhume kaafirtoota dhume kufri irratti dhumuu yoo beekan maqaa isaa dhoyte abaaruun ni danda'ama jedhan. Eega kufri irratti du'uun isaa beekame. Amma gaafa inni jiru maqaa isaa dhawanii kophaa achi baasaniin abaraniyya. Yoo inni si miidhe hoo, yoo inni si miidhe حديثني قرتي جدو كيتي جدو قرت اتقي دعوة المظلوم. حديثني جو مال قرسيسا نما توكو كان مميده أكني ربي نمرتي كدتو نساء أكجرو ججو سنو بچيس ظالمة توكو أبارون ذات إساتين اتقي دعوة المظلوم يروجو أكسو بچيس جورا. رسول الله صلى الله عليه وسلم أمة قراء جلافتان warra akkaan qur'aana qaru ummata 70 jalaa fixanii ummata sanirratti gartee ji'a tokko guutuu kadhate. Wahakaza gaafa ilkee isaa jalaa gaafa ilkee isaa irraa cabsan gaafa adda isaa madeysan gaafsanillee kayfa yuflixu qawmun wallaw amrahum yani kayfa yuflixu qawmun shajjuu nabiyyahum ka nabiyyii isaanii gartee dhawanii madeysan akkamiin milkaawan gaafsanis laysa laka min al-amri shay'un ليس لك من الأمر شيء أنتنو بؤنسي إسيرا سبب قرتي رسول متى أوانيفمو سبب قرتي أمة 70 سن جلا أجي سنيف سبب كم رتبوته. Lachuu keeysattuu laysa laka min al-amri shay'un jechuun itti buutee jirti jechuutu irra sayya jennaan. Naam, garuu qissaan gartee qissaan uhudii dura buutuudha. Qissaa uhudiitu dura, qissaa ummatoota gartee qurra'a jalaa fixuu san isiitu dura jechuudha, sun booda. Wacalaa kullin yeroo lachuu rabbiin gartee itti buusuun ni mala jennaan. Yeroo adillaa gamaa gamanaa keeysa gadi lallaalan rasuula rabbiin gartee dhoowwuunis argameeti jira, ummata kanarraa dhaabbadhu je'eeni. Akkasuma karaa biraatti yeroo laaltu nama zaalimaa tokko bicayni hattaa zaatuma isaatiin irratti kadhatuun akka jiru hadis biraa keessaa ni argatta. Yoo gallaalan dubbiin tamtu as dhiyaata. Wallahu aclam bisawaab. Rasulli du'aayii ji'a tokko guutuu kadhate. Amma gahee dhaabii, amma gartee si gahee dheeressite siif gahaa dhaabiidha fakkaatu dubbiin. Guutumatti gartee kaafirticha si miidhe kana hin abaariini jechuu osoo hin ta'in amma irra turte ji'a tokko guutuu kadhatte dhaabii waan jedhamu fakkaata malee guutumatti kaafira gartee hin tuqini hin abaarin jechuu daliila biraa yeroo laaltu sannuuf hin kennu. Zaatuma isaatiinuu akka abaaruun danda'amu gaa ittaqi dacwata almazluuma yeroo jiru. Na'am, kadhaan sun isa tuqxe jechuudha bar. Kadhachuu ni danda'a jechuudha namni tokko gartee ka miidhame. Namni tokko yeroo waasee harkaa butee fiige fakkeenyaaf ati abaaruu ni dandeessaadha, hadisni sun sii kenna. Laysa laka min al-amri shay'un jechaa kana nammoo wal dura dhaabbata. Waan jennu duuba rasuulli ni dheereyse ji'a tokko guutuu kadhate amma gahee dhaabii jechuun fakkaata jennaan. Wallahu a'lam bisawaab. Subii daa'iman kadhachuu gartee rasuulli ture hadisa jedhu jira. Hadisni gartee mansuuka warra jedhu jira. Kadhatuun rasuula shaarameeti jira. وعلى كل دائما زلالمت كسي كدتون سن جيرو جنان. وحدثناه ابو بكر بن ابي شيبه. لكن هنا رسول لكن الاسلام لكن يعني الله كلام الاسلام sun subii qofaa miti hogguu yeroo gartee du'aayii nawaazilaa ta balaadha ta salaata keeysatti muslimtootaaf kadhatu haa ta'u kaafira abaaruu haa ta'u subixii qofatti khaasiin ta'u yoo gartee tursiisee yeroo hunda kanatti oofe akka amma suufiin dalaytu kun bida'a jennaan. Li'annahu ganama cufa isaan wannumaan isaan abaaranillee hin jirtu allahumma atinaa fi man hadaytama oofan sanuma oofanii isaan sanuma subii hunda keessatti qara'anii. Suufiin tun firqaadha moo? Suufiin tun firaqa moo maali? Suufiin tuni ummanni suufii jennuun nuti amma gaa warra muhadraa kanaan suufii jenna. Asliin suufiidhaan sun warruma imaamuun guddaan kanaa. Asliin suufii jechuun nama gartee nama waccuu suufaa uffatee ni je'an yookaan nama gartee barandatti galee ibaadaa isaa jabeeffateenis ni je'an. Garuu suufiin amma zamana kana itti baanan ummata jazbaa uf godhee diinii rabbii akka adda addatti gartee bid'a adda addaatti naqee laaqee oofu jechuudha. Moolida dalaguudhaan gabbaramaa awliyaa adda addaa kadhachuudhaan warra shirkii dalagu isaanuma kana mushriktoota jechuudha. Akka firqatti ilaalan. Mushrika hogguu ta'e mushrika jennaan akka firqaa osoo hin ta'in. So mushrika taanaan diin irraa ba'an. Mushrika. Warra kan rasuulli waliidii fi salama ayyaashii kana maaliif kadhatee rakkoon isaa. لأنهم كانوا أسارى بأيدي الكفار حركة كافر توتا جراني. دعاء ودعاء صلى الله عليه وسلم لهؤلاء الثلاثة بالنجاة لأنهم كانوا أسارى بأيدي الكفار حركة كافر توتا بوجماني جران بوجماني حركة كافر توتا جراني. Kaafirri gaa eessa kaayate? وعلى كل حركة كافرة جرات شور أغرتي نو إفسه. والمستضعفين من المؤمنين اللهم اشدد وطأتك على مضر وجعلها عليهم كاسن يوسف اللهم العن لحيان ورعلا وذكوان وعصية عصت الله ورسوله وعصية عصت الله ورسوله. ثم بلغنا أنه ترك ذلك لما أنزلت ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. وحدثنا أبو بكر بن أبي شيبة وعمر الناقد قال حدثنا ابن عيينة عن الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم إلى قوله وجعلها عليهم كسني يوسف ولم يذكر ما بعده. ها؟ مولد قفة؟ مولد قفة ميت وري مولد قفة دلقوا sun bid'aa dalagan jennaan moolida qofa yoo taate moolida qofa jechuun guyyaa rasuulli dhalate qofa kabaju garuu warri san qofa kabajee dhiisu hin jiru yoo jiraates ni takkata jenna illaa adaafu shirka wal kufra kufrummaa shirkiitti dabalan malee akkam jechuudhaan agisnaa yaa rasuulallah rasuulii fuula goobana madiinaa jira yoo tana jamaala yaa rasuulallahi hadara mee nutin jabaatin garaa jamaala rabbi godhanii kadhatan jechuun rabbi godhanii kadhatanii itti iyyan nu tumsi jedhaniin idan maal seenan shirkii seenan jechuun shirkii seenan ragadni nu keessa seenee jira amma zamana kana wellistuun fitatanii numaawu karaa biraatu dhaqan xiggee hojii ragadan Ngarre sharatoon keessatti waan dalaganii amata meeqa dura afeer achitti gartee kabajaa mawlidaa jedhanii sirbituun hundi yaamamte. Laazima amma biyya keessatti guyyaa mawlidaa likkitti mootummaa qopheessaa uume. Walooti ilaal. Islaamin warma gartee maqaa islaamaa dho'atu harkaayyuu achi fuudhanii. Jara godhaafi jechuudha. Isaan gaa nama jedhanii cufti nama qabame bikka ofirraa baasuun qabaatan nu barbaadate. حدثنا محمد بن مهران الرازي حدثنا الوليد بن مسلم حدثنا الأوزاعي عن يحيى بن أبي كثير عن أبي سلمة أن أبا هريرة حدثهم أن النبي صلى الله عليه وسلم قرأ بعد الركعة في صلاة شهرا. إيجا قرتي ركعة بعد الركعة يجوم بعد الركوع يجوم في اعتدال الركعة الأخيرة ركوع ركعة قرتي دوبا ركوع بعد الركوع يجوم ركوع قرتي إيجا جلبك أبتي بودا ركعة أما كيست يجوم إيجا جلبك أبتي بودا ألجئ أبتي كربي كربتي في صلاة جتان في كل صلاة من الصلوات شهرا جئتك قوتو إذا قال يروج الإبودة سمع الله لمن حمده يروج الإبودة يقول نجر في قنوته قنوت ساكي ستي كأننا ساكي ستي اللهم أنجي الوليد بن الوليد اللهم نجي سلامة بن هشام اللهم نجي عياش بن أبي ربيعة اللهم نجي المستضعفين من المؤمنين اللهم اشدد وطأتك على مضر اللهم اجعلها عليهم إجنوت سنقول إسان سنيرة سنين برهدو كسني يوسف أكا برهدو أبار تا برغرتي بلا سماسماتي زمن يوسف تا كسي قد إجاندوب. إمام القرطبي وانجل في هذا الحديث من الفقه جواز الدعاء على معين نما توكو مقاد اويتي أكا أبارون تأو أسراف الناجة. طيب وجواز أما الدعاء بغير ألفاظ القرآن في الصلاة لفظوان وقرآن كان تئني ملتي أبارو جيجو لفظ قرآناتي متي اللهم أشدد وطأتك اللهم أهلك فلان فلان جيجون كونغا ألا لعنة الله على الظالمين يروجد سن لفظ قرآناتي. طيب ولا خلاف في جواز لعن وهو حجة على أبي حنيفة في منعه ذلك. أبو حنيفة قرت دبتنا نزدا حديث نكون سرت رجع ولا خلاف في جواز لعن. الكفرة والدعاء عليهم. Warra kaafiraa abaaruu keessatti khilaafni hin jiru, waliigalaan jechuudha. Akka waliigalaan waliigalatti jumlatti abaaruu ni dandeeysa. Garuu واختلفوا في جواز الدعاء على أهل المعاصي akkana jaa. فأجازه قوم ومنعه آخرون. Warra ma'asiyaa dalage inni amma akka jechu jiru, kaafirtoota rabbi irra kadhachuu keessatti rakkinni nuun jiru jenne, warra ma'asiyaa dalage keeysatti wal dhabanii jaa. Warra ma'asiyaa dalage ka kaafiran ta'in, bal walumaa gala gartee kaafirtootaatu guutumattu abaaruun hin jiru jechuudha. Mormiin ni jira, maqaa dhawanii takka takkatti yoo jumlatti ta'e malee. وهكذا akkasuma warra macasiyaatis wal jala nambisu. Duuba namticha gartee macasiyaa dalage kaan ka farshoo dhuge kaasisatti rasuulli abaaruu isa dhoowwe. Gaafa kaan Umar gartee abaaree jennaan rasuulli irraa dhoowwe jechuudha. طيب, waliigalatti waan hadisni gartee itti dhufe, warra saariqaa abaaruu, warra shaaribul kamrii abaaruu, haala sanitti gartee sabata. Ammaa nama gartee si miidhe, ka miidhaan isaa sitti as garagalte, abaaruu hin dandeessa jennaan. Qaala Abu Hurayrata, amma gartee dheeressitee zamana dheeraa aadaa godhatte irra turuu hin qabdu, li'annahu rasuula rabbiin irraa dhoowwe, dhaabbadhu jeen sii gayaama. قال أبو هريرة: ثم رأيت رسول الله صلى الله عليه وسلم ترك الدعاء. إيغانا كدا نلك سيرا رسول ربي أرجع بعد جتان إيغا جاءتك كدا تبوتا. فقلت نجد قرين ماتين: أرى رسول الله صلى الله عليه وسلم قد ترك الدعاء لهم. أراني نرجع كن رسول ربي قد ترك الدعاء لهم، إساني ربي كدachuu lakkise. Eenyuuf? Mustadcafiina saniif, lallaafoo namaa saniif jechuu. Qaala, ni jedha Abu Hurayraan, faqiila, ni jedhame, faqiila lii je, ataqulu dhaalika, ati san gartee ni jettaa naan je'an jedhe. Wamaa taraahum qad qadimuu, awamaa taraahum qad qadimuu jechattillee odeeffameeti jira. والمعنى: أتسأل عن ترك النبي صلى الله عليه وسلم الدعاء لهم؟ Ni gaafatta rasuulli ummata kanaaf rabbi kadhatuu dhiisuudha irraa gaafatta. وما تراهم، أي ما تعلم أن المشركين الذين آذوهم قد ماتوا وهلكوا. Mushriktoonni isaan azaa godhan du'anii jiran, halaakamanii jiranii, sababa gartee rasuulli isaanii rabbi kadhatuudhaatiin jechuudha. طيب، ولذلك ترك الدعاء لهم. Saniif jecha rabbi kadhachuu dhiiseef malee mu'mintoota waan biraatiif mitiyya. Yookaan macnaan أو المعنى: أو ما تعلم من بيت أن المستضعفين قد قدموا المدينة وهاجروا إليها وتخلصوا من إضاية المشركين. Warroonni gaafa duraa rasuulli rabbi isaanii kadhatu sun jalaa bayanii godaananii madiinaa dhufanii, tanaafuu gartee isaanii kadhatu dhiise malee silaa waa hin dhiisu jechuudha ta'e. طيب، أرى رسول الله قد ترك الدعاء لهم. قال: فقيل، naan je'ame jee أبو هريران، وما تراهم قد قدموا، وما تراهم بتقدير همزة الاستفهام، همزة استفهامات اتقدرم. وما تراهم أو ما تراهم jechuu isaan kana gartee ati hin yaaddu قد قدموا, madiinaa dhufanii. Ee, ummanni bar duruu gartee madiinatti galanii azaa kaafirtoota jalaa bayanii, kanaafuu rabbi kadhachuu dhiise malee silaa hin dhiisu jechuudha. وحدثني زهير بن حرب، حدثنا حسين بن محمد، حدثنا شيبان عن يحيى عن ابي سلمة ان ابا هريره اخبره ان رسول الله صلى الله عليه وسلم بينما هو يصلي العشاء، gaaf tokko osuma rasuulli عشاء salaatu، إذ دفتم قال نجي: سمع الله لمن حمده وجه. ثم إيقنا قال نجري قبل قرتي أن يسجد، وسو سجود بؤن: اللهم نجي عياش بن أبي ربيعة، أكنجي. ثم إيقنا ذكر بمثل حديث الأوزاعي إلى قوله. كسني يوسف ولم يذكر ما بعده أكن جدوبا. ثم ذكر أين دبت شيبان دبت بمثل حديث الأوزاعي إلى قوله كسني يوسف ولم يذكر شيبان كن دبن ما بعده كسني يوسف كان بودا دبن أتشبودا وانجلو اتندبل ليجو. حدثنا محمد بن المثنى حدثنا معاذ بن هشام حدثنا أبي عن يحيى بن أبي كثير قال حدثنا أبو سلمة بن عبد الرحمن أنه سمع أبا هريرة يقول والله لأقربن بكم صلاة رسول الله صلى الله عليه وسلم أنين كن إسني كنافين دييسة صلاة رسولة إسني دييسة فكيسيت صلاة ججو أكا رسولي صلاة سنتي. فكان أبو هريرة يقولت كربي كرت ججورا في اعتدال الركعة الأخيرة من ثلاث صلوات صلاة الظهر وصلاة العشاء الآخرة وصلاة الصبح بعدما يقول سمع الله لمن حمده كما هو مصرح في رواية البخاري. إذا سمع الله لمن حمده جاء بودا صلاة وانتنا هند كيست ركع الردما كيست كربي كربت ويدعو للمؤمنين مؤمن توتا ربي كرت ويلعن الكفار كافر توتا أبار الغير المعينين مكا غرتي توكو توكون osoo dhawuu hin ta'in. أما المعين فلا يجوز لعنه حيا كان أو ميتا إلا من علمنا بالنصوص موته على الكفر. أما مكا توكو توكون dhawanii abaaruun hin ta'u jee warra kaafirtoota nama lubbuu qabu ta'e ka du'e ta'e yoo ka du'e taate kufrummaa irratti du'u isaan gabaynuti jechuun. إلا من علمنا بالنصوص موته على الكفر كأبي طالب فكينياف. طيب. وحدثنا يحيى بن يحيى قال قرأت على مالك عن إسحاق بن عبد الله بن أبي طلحة عن أنس بن مالك قال دعا رسول الله صلى الله عليه وسلم الذين قتلوا أصحاب بئر مؤونة رسول ربي نيامه ورى أجيسا صاحبا إلى مؤونة دعا رسول الله نعم نكرت على الذين نكرت ربي كرت هلاكمو ربمو على الذين قتلوا ورى أجيسرة أصحاب بئر مؤونة صاحبا إلى مؤونة ورى فتئسان الرد. آية الذين قتلوا أصحابه جتون أصحابه جتون القراء وروتا كان قرآن قرأوا بئر مؤونة كفتن مكابكاتي دجي بني سليمي كيستي كتات بئر مؤونات جتون اسم موضع في أرض بني سليم. طيب أمتوتا أكان قرآن قرأوا achitti gartee fixee jechuu kaafirti itti wal yaamte san irratti gaa rasuuli rabbi kadhate amata afreessituudhaati jedhanii isaan kun nama 70 30 sabaahan ganama 30 guutuu rabbi irratti kadhate salaata 5 keessatti ji'a tokko jechuudha. يدعو على رعل وذكوان قراء جلافتان وروتا غرتي فريقب أمتا كان ربي رتي كدت أكان إسا ظلمني أكان ميدان جيتشو حافظ سان جلافتون مسلم توتا جلافتو ميدا قدا دوبا ذكواني في لحيان عسيا يدعو على رعل وذكوان ولحيان وعسيا قصاصتين gosa afran tana hunda irratti rabbi kadhate jechuudha duuba casati jechaan li'annahaa casati isisanitu casati illaa rabbii kana didde warasuula rasuula isaatillee didde qaala anasun anasin kun ni jedhe bisanadi الsaabiqi فأنزل الله عز وجل الله نبوسه الذين قتلوا ورى أجيف من سن كيستي ببئر معونة بئر معونة قرآن بوسه قرأناه قرآن نتسابان قرتي قراني تجرا حتى نسخ بعد حما شارمتي. بعد يجام بعد قراءتنا إياه إيغانو تقراني بود لفظ نساء أوصينا إليك ربنا جتشو أن بلغوا قومنا إخواننا يجو أن بلغوا قومنا أمتك ينتنو جيسا أن قد لقينا ربنا فرضي عنا ورضينا عنه. قرآن يجون أما نشار من ملئ بلغوا قومنا أمتك كمسلم توتتنو جيسا إيغرتي ربمتي ما تجرني قالوا بضمير الجمع للتعظيم ربي كان قدسني ضمير جمعيتين نوغيسا جانين ربي جان أن قد لقينا ربنا نتربي كأن يقنمو دون يجو سانيت فرضي عنا نرى جالات دلقاتين ورضينا عنه نتلين سر جالن. وحدثنا عمرو الناقد وزهير بن حرب قال حدثنا إسماعيل عن أيوب عن محمد قال قلت لأنس هل قنت رسول الله صلى الله عليه وسلم في صلاة الصبح صلاة كنما كيستي ربي كدتي رسولي قال نعم إيجين بعد الركوع إيجا جلبك أبتي بودا كدت يسيرا واتكشو قدر شهر جتشو hanga ji'a takkaati waa xiqqashoon inni baanu sun yad'u calaa ricilin wadakwaana walixyaana wacusayya jara tana gartee rasuulli gaafsan abaara. وحدثني عبيد الله بن معاذ العنبري وأبو كريب وإسحاق بن إبراهيم ومحمد بن عبد الأعلى واللفظ لابن معاذ. حدثنا المعتمر بن سليمان عن أبيه عن أبي مجلس عن أنس بن مالك قالت رسول الله صلى الله عليه وسلم شهرا بعد الركوع eega jilba qabatee ol deebe booda ji'a tokko guutuu kadhate. Wasalaati subih ammallee fi salaati subih jechuu salaa subii keessatti yadcuu alaa riclin wadakwaana wayaquulu cusayyatu casat illaaha warasuulah akkana jedhe salaata subiidhaa keessatti rabbi kadhataadhaa tureeyya. وحدثني محمد بن حاتم حدثنا باز بن أسد حدثنا حماد بن سلامة أخبرنا أنس بن سيرين عن أنس بن مالك أن رسول الله صلى الله عليه وسلم قنت شهرا بعد الركوع في صلاة الفجر يدعو على بني عصية. وحدثنا أبو بكر بن أبي شيبة وأبو كريب قال حدثنا أبو معاوية عن عاصم عن أنس قال سألت عن القنوت قبل الركوع أو بعد الركوع. أنس كان ننقافد عن القنوت صلاة كيست ربك كرأتشرا قافد عن محل القنوت يجو بك إني اتكادتم بك دعائي سن اتكادتمت يرو صلاة قبل الركوع أو بعد الركوع يجو قافد ركوع درمو ركوع بودا. فقال أنس نجي قبل الركوع هو قبل الركوع نانجي ركوع درت. قال عاصم كن نجري قلت لأنس أنس كان نجي فإن ناس من أصحاب رسول الله صلى الله عليه وسلم ومن أصحاب رسول الله يزعمون نجاني بمعنى يقولون أن رسول الله صلى الله عليه وسلم قنت بعد الركوع رسول ربي إيغا ركوعاتي كانت جاني إيغا ركوعاتي أنا سمانو مال أديس حديث دبركيستي قنت رسول الله شهرا بعد الركوع إيغا ركوعاتي إيغا جلبة قبته أول بودا ربي كانت جا أستي أمو ندد قبل الركوع جريد ديجورا ilmi namaatillee yoo kilaafa isaa odeysan asitti jechuu jecha inni amma jee kana keessatti garuu jecha isaa ka duraatii wal ta'an. فإن ناسا من أصحاب رسول الله يزعمون أن رسول الله صلى الله عليه وسلم قنت بعد الركوع أكن جانمي قال ناس كن نجر إنما قنت رسول الله صلى الله عليه وسلم شهرا مقدار شهر رسول لك كدته جاءتك قف كدته يدعو Calaa unaasin ummata irratti kadhata qataluu unaasan ummatoota ka ajjeesan ummanni sun min ashaabii saabota isaarra ka ta'an yuqaalu lahum alqurraa'u ka isaanin je'amu warroota akkaan qara'u ka isaanin je'amu bika kanatti gartee ilmi namaa akkana je'a yeroo je'aniin homaan dubbanne inni kun asitti homaan dubbanne khilaafa kana hin dubbanne jechuudha dubbiin gartee tormenni duraan jedhe san bacda rukuu'i jennaan. حدثنا ابن أبي عمر حدثنا سفيان عن عاصم قال سمعت أنس يقول ما رأيت رسول الله صلى الله عليه وسلم وجد على سرية ما وجد على 70 رسول ربي ورسول ربي كان أقر ما رأيت رسول الله وجد على سرية وجد بمعنى حزن يجو وجد حزن كيادوي على سرية مرنا ورانا شت ورانا فإن إرقت الرتي ما وجد وايادوي على 70 جرى ترباتا من سنرت الذين سانوان سنو أصيبوا كتقمن كأجيف من يوم بئر معونة قيا بئر معونة سنججو موضع من أرض سليم بين مكة والمدينة مكة بكات بئر معونة كن مكة بكات كانوا نتنمني سنججو كأجيف من يدعون كيام من تأن جدو سابت رسولاتي القراء جأمني لملازمتهم قراءة القرآن ورا كان قرأوا جيجو وان قراتي قرآنا أكان قبتني بجيجا أكان جلد مني بجيجا فمكث رسول ربي نتاي شهرا جاءتك قوتو يدعو كربي كرأت هالتين على قتلتهم مشركتوتا سنة جزيرة جو gosoowwan dubbatamtee dabarte sanii على قتلتهم والروت سنة جزيرة. وحدثنا أبو كريب حدثنا حفص بن فضيل حدثنا ابن أبي عمر حدثنا مروان كل عن عاصم عن أنس عن النبي صلى الله عليه وسلم بهذا الحديث يزيد بعضهم على بعض غري وراديس وديسو غري ردبله. وحدثنا عمرو الناقد حدثنا الأسود بن عامر أخبرنا شعبة عن قتادة عن أنس بن مالك أن النبي صلى الله عليه وسلم قنت شهرا يلعن رعلا وذكوان وعصية عصوا الله ورسوله قنت شهرا. وحدثنا عمرو الناقد حدثنا الأسود بن عامر أخبرنا شعبة عن موسى بن أنس عن أنس عن النبي صلى الله عليه وسلم بنحو ما حدث قتادة عن أنس فكاتا وان قتادان أنس الروديسي. حدثنا محمد بن المثنى حدثنا عبد الرحمن حدثنا هشام عن قتادة عن أنس أن رسول الله صلى الله عليه وسلم قنت شهرا يدعو على أحياء من أحياء العرب ثم تركه ثم بعد مضي شهر ترك الدعاء عليهم في الحديث كرته dhaabbadhu jeen rabbiin saniif dhaabbate. حدثنا محمد بن المثنى وابن بشار قال حدثنا محمد بن جعفر حدثنا شعبة عن عمرو بن مرة قال سمعت ابن أبي ليلى قال حدثنا البراء بن عازب أن رسول الله صلى الله عليه وسلم كان يقنط في الصبح والمغرب. وحدثنا ابن نمير حدثنا أبي حدثنا سفيان عن عمرو بن مرة عن عبد الرحمن بن أبي ليلى عن البراء قال قنت رسول الله صلى الله عليه وسلم في الفجر والمغرب. حدثنا أبو الطاهر أحمد بن عمرو بن سرح المصري قال حدثنا ابن وهب عن الليث عن عمران بن أبي أنس عن حنظلة بن علي عن خفاف بن إيماء الغفاري قال قال رسول الله صلى الله عليه وسلم اللهم إلعن بني لحيان ورعلا وذكوان وعسية عصوا الله ورسوله غفار غفر الله لها وأسلم سالمها الله. مكان غارين كنس دوبا akka waan gaarii gartee nama jala harkisu. Maquma kana jala akka waan waa deemanii fakkaatti. Amma laalu cusayyatu casawullah, maqaanuu cusayyaadha. Cusayyaan casawullah, rabbi didan, rabbiif rasuula. Warri ammoo gosti isaanii gifaarii غفر الله لها wayyoo qaban. Maaliif du'aa'ii godheef? Aslam illeen akkasuma saalamaha allahu, maqummaan isaaniitu wayya, tafaa'ula bareeda maqummaan kun jechuudha. Nama maqaan isaa hamaadha, nama maqaan isaa hamaadha tokko amma gartee fakkeenyaaf nama afur yookaan nama lama yoo maqaa si dhawan, tokko maqaan isaanii, tokko maqaan isaa Mahmuud, tokko maqaan isaa ammoo hadhaawaadha. Jara lameen kadhaatiin agarre, garuu sibira haa qophattu jedhanii sitti ergan. Lameen kana keessaa tokko qobsiisi sin jaan, kam keessaa filatta? Maamuusa hadhaawaa dhiista. Amma quma agarte malee jiran agarre beek, jiran agarre quma agarte malee. Maqummaan kun maal garsiise? Maal ta'e? Ergaa biraa keessa jira suma kana. Ergaa maqummaan kunu dalagaa kophaa qaba jechuudha. طيب kanaafuu maqaa tolchuun barbaachisa. وحدثنا يحيى بن أيوب وقتيبة وابن حجر قال ابن أيوب حدثنا إسماعيل قال أخبرني محمد وهو ابن عمرو عن خالد بن عبد الله بن حرملة عن الحارث بن خفاف أنه قال خفاف بن إيماء ركع رسول الله صلى الله عليه وسلم ثم إيقنا رفع رأسه متى يساوي الفودة ركوع قده فقال نجده غفار غفر الله لها جي لا لإيقا متى يساوي الفودة بعد قرتي الركوع جي جدوبة وأسلم سالمها الله جي وعصية عصت الله ورسوله جي اللهم إلعن بني لحيانا ولعن رعلا وذكوانا ثم وقع ساجدا قال خفاف فجعلت لعنة الكفرة من أجل ذلك فجعلت نقول أمت لعنة فجعلت يجورا لعنة الكفرة من أجل ذلك من أجل ذلك اللعن الذي قاله رسول الله صلى الله عليه وسلم في أولئك القبائل أي جعل الناس يتعاطونها في حقهم وصاروا يلعنونهم جيتون سنمر سنة قد أتي علم نما أمة كافر توتا أبارو أتسينني جيتون. حدثنا يحيى بن أيوب حدثنا إسماعيل قال وأخبرني عبد الرحمن بن حرملة عن حمزة بن علي بن الأسقي عن خفاف بن إيماء بمثله إلا أنه لم يقل إن كن جن ملي فجعلت لعنة الكفرة من أجل ذلك جن ملي بمثل يجون بمثل ما ساق عمران يجون فكاتوان عمران كن أوفي إلا أنه أكنا جن عبد الرحمن المهرملا كن يجون إلا أنه لكن أن عبد الرحمن المهرملا كن لم يقل هنجنة هندبا لفظي فجعلت لعنة الكفرة من أجل ذلك تندبا للنمو. باب من عرس ونام عن صلاة أو نسيها يصليها إذا ذكرها. Sheekh warri suufiidhaa kun immoo nuti suufiidha jee fi yaamuun kun warra suufii amma dura dabran ulamaawota amma dura dabran sanitti fakkaachuu fedhaniiti amma akkuma warra hin agarre qaaleen biraa ahlu sunna wal jamaa jettee fi yaamtutti yoo fi yaaman rakkoo qaba qasan. Isaan suufi jedhanii yaamuun kun akkamii? Nutis waan maqaa gaarii kana isaanii maxxansu. Suufii kana? Maqaan kun maqaa mudura akka beekamutti waa rakkoo uummata rakkoo qabu miti. Ka durii sun irraanfatamee jira. Ka durii sun istilaanni sun irraanfatame kun istilaahaa gartee suufii jennaan warra sunnaa biratti amma ummata kuraafaa ta'e jechuudha. Garuu isaanummaan sunuu suufii jettee ofii yaamtu. Maqaan keessan eenyu jennaani? Gaaf tokko sheekumanii fi warri suufiin asii tun falammi waliin dhufan. Isin maqaan keessan eenyu jennaan ahlu sunna wal jamaa jedha. Jennaan kullu yadda'i anna Layla tuhibbuni ولكن ليلى لا تقر بذلك جين شيء. مقوم كان في النسانس. أهل السنة والجماعة جاني ولا بني. إيه نتي أهل السنة والجماعة جان. أهل السنة والجماعة صوفية. اتدبلتان. أمة كان الرجال قربة أف باسوف. صلاة الصبح خيستي يرمون دخلتنا كميد. يرون دخلتنا نجرو. زوري سغالي والفودتني خدتون نجرا. صلاة هند خيستو غاف بلام بوته. سغالي والفودتي خدتو دندس. زوري تي أسري تي. سرت دابنا.